بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 6 تاریخ ہے ربیع الثانی دی، 30 تاریخ ستمبر دی تے 16 تاریخ ہے اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ہک کہاݨی سݨویندا پیاں۔ کہاݨی سچی کہاݨی ہے۔ کہاݨی دور پرے یا پراݨی نہیں، تازہ ترین ہے۔ ٻی ڳالھ اے ہے کہ تہاݙے وسیب دی کہاݨی ہے۔ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ تساں خوش قسمت ہو اگر تساں پر امن ودو تھے یا تہاݙی ہر چیز محفوظ ہے تے اے تہاݙی خوش نصیبی ہے، پاکستان دے وچ خاص کر۔ ڳالھ کوں غور نال سݨسو، کوئی ڳالھ سکپ نہ کریسو تاکہ تہاکوں ڳالھ ساری سمجھ آ ونڄے۔ میں کوشش کریساں ڳالھ تہاکوں سمجھاوݨ دی۔ اور تساں ہک جج دی حیثیت نال ایں ڳالھ کوں سݨنا ہے، کیونکہ آخر دے وچ میں تساں کنوں تہاݙا فیصلہ گھنساں۔ ڳالھ ایویں ہے، موضع درخواست جمال خان، ڈیرہ غازی خان دا علاقہ ہے، اتھوں دی ہک لنگراݨہ برادری ہے۔ لنگراݨہ برادری دا ہک نوجوان جیندی عمر 16 یا 17 سال ہے، اوندی ساݙے دیہاتی ماحول دے مطابق وقتی شادی کر ݙتی ڳئی ہے۔ 2 مہینے تھئے ہن اوندی شادی کوں۔ جیڑھے ویلے شادی تھی ڳئی ہے، اونکوں آکھیے نے، ابا ہݨ اپݨا روٹی ٹکر ہی ڳول، کیونکہ انڈیپینڈنٹ تھی ویندے بندہ شادی تھیوݨ دے بعد، ذمہ دار تھی ویندے۔ توں بھئی ہݨ شادی تھی ڳئی ہے، ونڄ اپݨا روزی ٹکر ڳول۔ انہیں دی حیثیت دا اندازہ ایں ڳالھ کنے لو کہ اونکوں نوکری کیا ملی ہے۔ اونکوں نوکری اتھائیں مقامی ہک سردار ہن، انہیں دے کولو ٻہاری شوہاری ݙیوݨ، گھر دا سودا سود گھن ݙیوݨ، مہمان کوں پاݨی چا پلا، گھروں ونڄ چاہ چاتی آ یا دکان توں ونڄ سبزی گھدی آ، اے کم کریندا ہا او نوجوان۔ اے کم کریندے اوں کجھ مہینے جیڑھے او گزر ڳئے۔ اوندے بعد انہیں دا جتھاں اے کم کریندا ہا ہک تعلقدار ڈاکٹر آ ویندے۔ ڈاکٹر ایں ڳالھ دا اظہار کریندے کہ یار میݙا کلینک ہے، میݙا فارم ہاؤس ہے، میکوں اوندے واسطے ہک لڑکا ڳول ݙیو اپݨے وسیب دے وچوں، جیڑھا ایں ٻہاری شوہاری ݙیوے، صفائی ستھرائی کرے، چھوٹے موٹے کم ہی میکوں میݙے کر ݙیوے۔ انہیں آکھیا سئیں اساں ٻیا چھوہر ڳول گھنسوں، تساں ہی غلام شبیر لنگراݨہ کوں گھدی ونڄو۔ او خوش تھی پئے، اونکوں اپݨا نال رلائی ہے، کلینک دے اتے کھڑا ݙتس۔ ولا اوں ڈاکٹر صاحب دا ہک فارم ہاؤس ہی ہا۔ ہݨ جیڑھے سمجھݨ والے لوگ او سمجھ سڳدن کہ فارم ہاؤس کس واسطے ہوندا ہے۔ اچھا، او فارم ہاؤس تے اوندا ہسپتال ڈاکٹر صاحب دا ݙو مختلف جائیں ہن۔ ٻال اتھاں کم کریندا رہ ڳئے، کہیں کوں کوئی شکایت کائنا ہئی اوں نوجوان کنے کہ بھئی اساکوں کوئی شکایت دا موقع ݙتے سی۔ بالکل اچھے ٻالیں آلی کار او بیہیو کریندا رہ ڳئے، او اپݨا کم کریندا رہ ڳئے، سارا کجھ تھیندا رہ ڳئے۔ ڈاکٹر صاحب کولو ہسپتال دے وچ ہک نرس کم کریندی ہئی۔ او نرس کوڑ چٹا دی ہے بیسیکلی۔ اچھا، ہݨ تساں اساں سارے ڄاݨدوں نرس دا کم کیا ہوندا ہے۔ نرس دا کم ہوندے پیشنٹ the care کرݨ، اوندی ݙیکھ بھال کرݨی ہے۔ لہذا نرس دا کم اتھائیں ہوسی جتھاں مریض ہوسی، ہسپتال اچ میݙا مطلب ہے۔ فارم ہاؤس دے اتے اوں ویلے صرف ترائے آدمی موجود ہن، ڈاکٹر صاحب، ہک او نوجوان لنگراݨہ، تریجھی جیڑھا نرس۔ ہݨ ٻاہروں ٻیٹھا ہویا جیڑھا گارڈ ہے، او فائر دی آواز سݨدا ہے۔ فائر دی آواز سݨ کے او اندر ویندے۔ اندر ویندے اوں فارم ہاؤس دے ہک کمرے دے فرش دے اتے غلام شبیر لنگراݨہ دی لاش پئی تھئی۔ اونکوں گولی لڳی پئی ہے اور گولی لڳݨ دے بعد او تقریباً اتھے مر چکا ہا۔ ڈاکٹر صاحب موجود ہن، او جیڑھی نرس ہے او اتھاں موجود کائے نہیں۔ اے بیان جیڑھے گن مین ڈیرہ غازی خان دے ہک مقامی مشہور صحافی کوں ݙے چکے، ویڈیو انہاں دے پیج دے اتے کھڑی ہے تھئی۔ پولیس کوں اطلاع ݙتی ویندی ہے، پولیس آ ویندی ہے، باڈی کوں اپݨی کسٹڈی اچ گھندی ہے، ڈاکٹر صاحب کوں پچھ گچھ کریندن، ڈاکٹر صاحب آہدن سئیں اسلحہ میݙا استعمال تھئے، پسٹل ہا میݙا لائسنسی، ماریا جیڑھا ہے او نرس ہے۔ کیوں ماریا سی؟ ایں چیز دا کوئی جواب ڈاکٹر صاحب نہیں ݙے سڳدے۔ اصل مجرم آ جیڑھا او فرار ہے، جیڑھا ڈاکٹر صاحب جیندا اسلحہ یعنی کہ یوز تھئے، او موقع تے موجود ہن، لہذا پولیس ڈاکٹر صاحب کوں اریسٹ کر گھدے۔ میں تہاکوں صحافی دی ڳالھ کر ڳیا، جنہیں گن مین کنوں انٹرویو گھدے، موقع دے اتے آ کے پہلا آوݨ والا بندہ اوہو صحافی ہا۔ اوں پچھے سی، ایں عمارت دے وچ ایں گیٹ کنے علاوہ جیڑھے تے توں ٻیٹھا ہویں، کوئی ٻیا رستہ ہی ہے نکلݨ دا؟ گن مین نے آکھیا، کوئی ٻیا رستہ کائنی ٻاہر نکلݨ دا۔ ہݨ اے سوال اپݨی جاہ دے اتے رہ ڳیا کہ او چھوہر نوجوان کوں فائر مارݨ دے بعد، ڈاکٹر صاحب دے موجود ہووݨ دے باوجود او فرار کتھوں تھی ڳئی ہے، کیڑھے رستے نال ڳئی ہے، کیڑھے پاسوں ڳئی ہے، اے کوئی نہیں ݙس سڳدا۔ خیر، ڈاکٹر صاحب اریسٹ تھی ڳئے، ایف I R تھی ڳئی ہے۔ ایف I R دے وچ لکھیا ڳئے کہ ڈاکٹر صاحب ایما ہے انہاں دی قتل کراوݨ دے وچ، اسلحہ انہیں ݙتے لڑکی کوں، فائر جیڑھی مارݨ والی او لڑکی ہے۔ پولیس دے اوہے روایتی وعدے، کل گرفتار تھی ویسی تہاݙا مجرم، پرسوں گرفتار تھی ویسی، اے ݙیکھاں ایں پکڑن تے اوں پکڑن۔ پولیس اپݨے روایتی جیڑھیاں ڳالھیں ہوندیاں، او انکوائریاں شنکوائریاں ایݙو اوݙو۔ ڈاکٹر صاحب پرماننٹ ضمانت دے اتے رہا تھی کریں اپݨا کلینک چلاوݨ واسطے موجود ہن۔ ہݨ او نوجوان ہے جیڑھا، اوندا بھرا صغیر، او کوشش کریندا ودے، کیونکہ گھر دے وچ ہک ٻڈھڑی اماں ہے، ہک ہوں مر ونڄݨ والے دی بیوہ ہے، جیندی کوئی آل اولاد کائنی۔ اوندے علاوہ چھوٹے بھرا ہن ݙو، ہک دی دماغی صحت جیڑھی ہے او ٹھیک کائنی، ݙوجھا جیڑھا ہے او حالی چھوٹا ہے، اونکوں دنیا جہان دا کوئی پتہ کائنی۔ لہذا واحد آدمی صغیر لنگراݨا درک بھڄ کریندا رہ ڳئے۔ کہیں ویلے آر پی او صاحب سݙی ٻیٹھن، کہیں ویلے ڈی پی او کنے انکوائری ہے، کہیں ویلے ایس ایچ او صاحب سݙی ٻیٹھے، کہیں ویلے تفتیشی سݙی ٻیٹھے۔ اوں بیچارے نوجوان نے روزی روٹی وی ڳولے اپݨا، نال نال انہیں معاملات کوں بھگتیندا تے ݙیہدا رہ ڳئے۔ رشتے دار، سکے، برادری، سارا کجھ، اے ساری چند ݙینہہ دی ہمدردی ہوندی ہے۔ اوں بعد ہر کوئی اپݨے کمیں کاریں وچ مصروف تھی ویندے۔ پچھے کون کیویں بھگتیندا پئے، اے کوئی کائنی پچھدا۔ اے ساݙے معاشرے دا المیہ ہے۔ ایہو کجھ صغیر احمد دے نال تھئے۔ صغیر احمد جدوجہد بیچارہ کریندا رہ ڳئے، دھاڑ پٹ، او ٻئے کوں درخواست، او ٻئے کوں درخواست، میڈیا کوں اکھویندا۔ غرض ہے کہ 18 مہینے دی جدوجہد دے باوجود ہی او لڑکی جیڑھی ہے گرفتار ایں ویلے تک نہیں تھی جئیں اوں نوجوان کوں قتل کیتا ہا۔ ہݨ اے اپݨی جاہ دے اتے ہک سوال ہے کہ او چھوہر بندے کوں مار کرائیں، اونکوں زمین کھا ڳئی ہے، اونکوں اسمان چا ڳئے، او کیجھی جاہ تے ونڄ لکی ہے کہ ساݙی پھرتیلی پولیس کوں 18 مہینے دے باوجود ہی او لڑکی جیڑھا ہے ہتھ نہیں آ سڳی۔ نوجوان ہیں جدوجہد دے وچ مقامی سرداریں کنے ڳئے، وݙیریں کنے ڳئے، اوں کنے پیسے وی طلب کیتے ڳئے۔ میکوں ݙسو، ہک ٻوہاری دی نوکری کرݨ والا نوجوان پیسے ݙے سڳدا ہوسی؟ گھر دے وچ ٻیا کون ہے؟ میں ݙس ڳیاں، ݙو بھرا ہن، او چھوٹے ہن، ہک دی دماغی صحت صحیح کائنی، او ہک تے ہک بھرا، ہک او بیوہ تھی ڳئی اوں نوجوان دی گھر والی، ٻی ٻڈھڑی اماں تھی ڳئی، جیڑھی بیچاری رو رو کرائیں اکھیں دی بینائی ختم کیتی ٻیٹھی ہے تقریباً۔ او کتھوں پیسے آنن ہا، کہیں کوں پیسے ݙیون ہا۔ لہذا سٹرگل ہے صرف۔ آر پی او صاحب دے دفتر دے وچ سݙا ہا ہیں سلسلے دے وچ۔ او بیچارہ سویرے سویرے اٹھے، اپݨا تیاری تواری کیتی ہسی، اونکوں تھوڑی جہی دیر تھی ڳئی ہے۔ موٹر سائیکل چھکے سی، اوں تے چڑھ ٻیٹھا ہے۔ کرش موڑ ہے، ڈیرہ غازی خان دے ہوئے۔ اوں کرش موڑ دے اتے ہک موٹر سائیکل اینکوں ہٹ کریندا ہے۔ اے ڈھاندے، ڈھاندے اینکوں چوٹاں لڳدین، اے کومے دے وچ چلیا ویندا ہے۔ اینکوں ہسپتال ریفر کیتا ویندا ہے، لیکن جاں بر نہیں تھی سڳدا۔ ہݨ تہاݙے ذہن دے وچ سوال ہوسی کہ ایں نوجوان دا ایکسیڈنٹ کیویں تھیا ہوسی؟ نوجوان دا ایکسیڈنٹ دا پتہ ایں لڳیا کہ اگر ݙوجھی پارٹی جئیں موٹر سائیکل دے نال ٹکرائے اینکوں، او وی موجود ہووے ہا تاں او ݙسے ہا۔ اے تے ڳیا مر، کلھا بندہ ہا، اے مر ڳیا۔ کیویں ݙسے؟ ݙسݨا ہا ݙوجھے بندے، جنہیں دا کہیں کوں پتہ کائنی او کون ہن۔ او بندے دے بقول او ڈھٹھے وی کائنی۔ اینکوں سٹے نے، اے ڈھائے پئے، او ڈھٹھے وی کائنی، او موٹر سائیکل تے جیویں ویندے پئے ہن، او ایویں نکلے کراہیں تے اپݨا ڳئن پئے، اور ایں ویلے تک کوئی پتہ کائنی او بندے کون ہن۔ ہݨ گھر والے آہدن، اساں کہیں دا ناں گھنوں، اساں کہیں دا آکھوں؟ اللہ کوں علم ہے۔ ایہی مرڈر ہا، رستے توں ہٹاوݨ ہا کہ ایہو کاں کاں گھتی ودے، باقی تے ہک شکل نہ پچھو۔ ہیں کوں توں چپ ݙیواؤ، یا تے اوہا اینکوں چپ ݙیوائی ڳئی ہے۔ بہرحال، المناک ڳالھ ہے کہ نہ وسیب کجھ کر سڳیے، نہ پولیس کجھ کر سڳی ہے، نہ وسیب دے وݙیرے گودے کجھ کر سڳین۔ ݙو نوجوان پتر، او ٻڈھڑی اماں جیڑھی رو رو اکھیں ݙتی ٻیٹھی ہے، اوندے ضائع تھی ڳیا۔ ݙو نوجوان خواتین بیوہ تھی ڳیا۔ اے ہݨ جیڑھا صغیر احمد موئے، ایندی شادی کوئی ݙو ترے سال پہلے تھئی ہے، ایندی ہک بیٹی ہے۔ مدعا اے ہے کہ نسل ختم تھی ڳئی ہے۔ ہݨ اے ہے کہانی ایں مجبور گھر دی، غریب ہن، بھنے ترٹے کھٹڑے ون، ترمدیاں ہویاں چھتوں ہن، کچے چولہے ون، کچے ویڑھے ون۔ اماں ہے جیڑھی رو رو کریں ہݨ تھک پئی ہے، اوں کنے رنا ہی نہیں ویندا، کیونکہ او ایویں اولوں نظردے اونکوں، اوندی نظر مک پئی ہے۔ او نوجوان ٻالڑیاں جیڑھیاں بیوہ تھی ڳن، ہک چھوٹی ٻال جیڑھی شودی مرحوم صغیر لنگراݨے دی، او گھر پئی ہے تھئی۔ اللہ اوندے نصیب نیک کرے۔ ہݨ میں تہاکوں ویڈیو دے شروع وچ آکھیا کہ تساں جج بݨ تے ایں ڳالھ کوں سݨنا ہے۔ تساں ڳالھ سݨ گھدی ہے، امید ہے میں سمجھا ݙتی ہوسی۔ اگر آوے ہا غلام شبیر لنگراݨہ دے اتے اس قسم دا الزام کہیں پاسوں کہ ایندا کوئی کریکٹر غلط ہا تے اے ہیں واسطے ماریا ڳیا ہوسی، 18 مہینے گزرݨ دے باوجود اڄ تک اے سوال کوئی نہیں اٹھا سڳیا۔ اگر اوندا قصور کوئی ایں ویلے تک نہیں منہ کڈھ سڳیا تے اوں بے قصور کوں ماریا کیوں ڳئے؟ ڈاکٹر صاحب تے اپݨا کلینک چلیندے ٻیٹھن، اپݨا روزی انہیں دا سلسلہ ولا شروع تھی ڳئے۔ انہیں گھر آلیں دا کیا بݨسی؟ متاثرین غریب جیڑھے روندے پٹیندے ٻیٹھن، او بیچارے اتنی غریب ہن کہ اوندی تدفین دا انتظام برادری نے رل مل تے کیتے، انہیں کولوں اپݨی کشا نہ ہئی۔ ہݨ بحیثیت جج تساں میکوں اے ݙسݨے کہ کیا معاشرے نے بحیثیت مجموعی اپݨی ذمہ داری پوری کیتی ہے؟ معاشرے دے او کردار جیڑھے اساݙے اڳواݨ سݙیندن، جیڑھے ساݙے گودے سݙیندن، جیڑھے اپݨا ہر قسم دا حق اساݙے اتے سمجھیندن، انہیں اپݨی ذمہ داری پوری کیتی ہے؟ پولیس دے ادارے نے اپݨی ذمہ داری پوری کیتی ہے؟ یا بحیثیت مجموعی ریاست ایں سارے معاملے دے وچ ذمہ داری دا مظاہرہ کیتے؟ ہک انسان مرے، اوندا ݙسایا وی ونڄے فلانے مارے، او انسان ہووے وی مقامی، 18 مہینے گزرݨ دے باوجود ہی اوں بندے دا کوئی پتہ نہ ہووے، او قاتل ڳیا کݙے وے۔ اینکوں تساں کیڑھی شے دا ناں ݙیسو؟ ہݨ تساں اساں صرف آواز اٹھا سڳدوں، صرف ڳالھ کر سڳدوں، لیکن میݙی ہک اپیل ہے تساں تک، تساں اے ݙو نوجوان جیڑھے فوت تھی ڳئن، انہیں دی مغفرت واسطے دل نال دعا منگسو، یا دعا منگسو کہ اللہ اوں ٻڈھڑی نابینا تھئی ہوئی اماں کوں جیڑھا ہے صبر جمیل عطا کرے۔ جیڑھی ٻال اوں فوت تھیوݨ والے دی، چھوٹی جہیں ٻال معصوم کھیر پیندی، اللہ اوندے نصیب نیک کرے، اے وی دعا منگسو۔ انہیں مرحومین دیاں جیڑھیاں بیویاں ݙو بیوہ تھی ڳئن، انہیں دے اللہ نیک نصیب کرے۔ اللہ اساں تساں سارے نوں تے اپݨا رحم کرے، کہیں ناگہانی آفت کنے بچاوے، حق ناحق کنے بچاوے۔ تساں جتھاں وسدے پیو، اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔